هاڻي ئي ٿو بس اچي چوندو، مينهن جو پڇ ڪيئن آ، ڍڳي جو سڱ ڪيئن آ. مڙئي ڪهڙو نه ڪهڙو بهانو ڳولهي ڪا نه ڪا اڙڪي پڙڪي اچي ڪندو. ابا وعليڪم سلام، مجري ڪهڙا حال؟ بابا اچئي پيو ڪمدار. اچا پڄي ويو ملائڪ. هاڻ ڪيڏانهن وڃي؟ بابا اهو هاڻ اچي پڇا ڪندو ٻيو هاڻ مري ويو. شادي ڀلي ڪندو نه سائين. ڪنگي ٻاري جي پاڻي آ هاري آ اجڙ کان آڱوٺو. رڪايو ته ڪي ڪونه. ڪمدار رڪو چاهيندو ويٺو آ. وعليڪم سلام، مجري ڪهڙا حال؟ ڪهڙا حال؟ جگر جگر او جگر جگر ڪهڙا حال؟ آواز ويو ويو. توهان کي اسان رامجي واري ٻني تي پيا ڳوليون، توهان چانهه جي دڳڙي تي ويٺا آهيو. چانهه ڇو ٿو ٺاهي ڏيس؟ چانهه هاڻي لئي آ مان لئي اسان کي چانهه جي خدا جا بندا انهي 30 رپئي واري اڌڙي تي اسان سڄي عمر وڃائي ڇڏي. چانهه کان سواء تو ڏنو اسان کي چانهه اڄ ڏينهن تائين. پگهار جي ٿو کڻي ڪڻڪ کڻي. پگهار ڪٿي ڏي آڱوٺو ڏي، جي ڪڻڪ ٿو ڏي 5 مڻ ته 10 ڊرائيور ٿا هڪڙي ٽرالي تي اچن، سڄو ان کائي آ منهنجو، ٻيو جيڪو بچو آ اهو موٽر سائيڪل ۾ تيل ڀرائي سڄو ڏينهن ٻني آهيان جي تي. ڪڍي هن کي ڪڍي. اڙي ڪونهي ضرورت مون کي.